وش اتکے مہروانیں چاروکاں، گوادر ءِ توار ءِ پدا ہما ویلوگ ءِ سلسلہ پدا دوار ما بندات کتا۔ مہروان، مرچی یک انچیں سرحالے کہ ایشی سرا ما لوٹ ات گپ و تران بہ بی۔ مئے بلوچستان ءِ بدبہتی ایش انت کہ پاکستان ءِ مین اسٹریم میڈیا و چوناہا مارا کوریج دئیگ نہ بی، اودا بلوچستان ءِ ہچ ایشو ءَ ہچ وڑیں بستارے نیست انت کہ آئی سرا گپ کنگ بہ بی۔ بلے بدبہتی ایش انت کہ مئے بلوچستان ءِ تہا ہمے کہ وتارا قوم پرستیں راہشون گوشنت، قوم پرستیں پارٹی ہم گوشنت، اے ہما وہد ءَ گریواں وہدے ایشانی ووٹ دزگ بنت۔ و اے ہم راست انت کہ ایشانی بلوچ چاگرد ءَ بستار روچ پہ روچ کمتر بوان ءَ، کم ءَ۔ بلے انگت ہم اگاں ایشان ءَ چندے مردم ہستیں گڑا ہمیشاں کہ اسمبلی ءَ رونت ءُ بلوچستان ءِ بارہ ءَ چندے گپ جننت ءُ، بلے اے انچو کمپرومائزڈ آں، انچو ایشاں سوداگری نوں عادت کتا۔ اے ہچ نہ گوشاں، رندا گلہ کناں کہ مارا تہنا، مطلب، بی این پی مینگل ایں، تہنا آئی ءَ یک و دو سیٹ ہر 4 سال ءَ 5 سال ءَ پد ووٹاں دئیگ بی۔ ہمے وڑا نیشنل پارٹی ایں، یک دو تحریک و جماعت اسلامی، جمعیت علماء اسلام، بلوچستان ءِ تہا ما ہمیشانی گپ ءَ کنیں۔ چونکہ بلوچستان ءِ تہا ہما مین اسٹریم پولیٹیکل پارٹیز کہ پاکستان ءَ ہست آں، آہاں و بے نہ گراؤنڈ بوتا، نہ آہاں مردم بوتا و نہ آہاں چوشیں کمیٹڈیں ورکر ہستے۔ آہاں دا ہما مردم روانتے چونکہ پاکستان پیپلز پارٹی ایں، مسلم لیگ نون ایں یا برے مسلم لیگ کاپ ایں، اے تحریک انصاف ایں۔ ایشانی تہا ہما پرچی والا مردم راہ دئیگ باں کہ تو اے پارٹی ءَ برو۔ و ما دیستا کہ یک ماہی ءِ تہا انچیں مردم بوتگ کہ آیاں سئے سئے پارٹی بدل کتا۔ باپ ءِ وڑیں پارٹی جوڑ کنگ بوتگا۔ بلے مرچیگیں گلہ گوں نیشنل پارٹی ءَ ایں، گوں بی این پی ءَ ایں، گوں یک دو تحریک ءَ ایں، گوں جمعیت علماء اسلام ءَ ایں کہ اسمبلی ءِ تہا موجود آں۔ بلوچستان اسمبلی ءَ نوکیں اینٹی ٹیررسٹ ایکٹ، دہشتکاری ءِ بگیری ءِ ایکٹ کہ پاس بوتا، گڑا ہدا بزان دنیگت ءَ بلوچستان ءِ گپ بلوچستان اسمبلی ءِ تہا ہمینچو غیر واضح ایں کہ زانگ نہ بی اے نوں تہنا بل یا قانود ءِ بہر جوڑ کنگ بوتا۔ اینٹی ٹیررسٹ ایکٹ 2025 چہ بلوچستان اسمبلی ءَ پیش کنگ بوتا کہ ایشی تہا اپوزیشن ءِ ہچ وڑیں کردار ما نہ گندگ ءَ۔ نوں بایدیں بی این پی مینگل ایشی سرا سڑکاں بہ بی۔ بی این پی مینگل انی چیزے وہد ءَ پیسر سڑکانی سرا ما دیستگ ءَ و آئی گوشگ ہمیش ءَ کہ چونکہ بلوچ زالبول دزگیر کنگ بوتگاں، بی وائی سی ءِ راہشون دزگیر کنگ بوتگاں، اے بلوچ ننگ و ناموس ءِ یک قبائلی جیڑہ ءَ و اے جیڑہ ءَ ما گیش و گیوار کناں، بلے بدبہتی ءَ ہچ نہ بیت۔ ہما کہ بلوچستان ءِ گراؤنڈ ءَ بی وائی سی ءِ سیاست بوگ ءَ، بی این پی ءِ سیاست ءَ، بی این پی ءِ شور ءَ، بی این پی ءِ ڈن ءَ درآیگ ءَ، اے گپ ہم راستے، اگاں در میاتکیں ما گلہ کتگ کہ کس ہچ نہ کنگ ءَ، در اتک ءَ، بلے در آیگ ءَ پد مرچی ما چاریں رزلٹ چی بوت؟ ہما راہشون کہ دزگیر اتاں، بندیگ اتاں، آ و انگہ بندیگ ءَ۔ بلے ہما کہ یک سیاسی چست و ایرے جاری ءَ، آ چست و ایر سرد بوت۔ آ سیاست سرد بوت، پرچا کہ مردمانی چم بی این پی ءِ نیمگ ءَ بوتاں کہ بی این پی نوں چی کن، بی این پی ہچ کت نہ کو۔ ہمے وڑا نیشنل پارٹی ءَ کہ اے وہد ءَ بلوچستان اسمبلی ءِ تہا دہشتکاری ءِ بگیری ءِ بل 2025 پاس بوتا۔ من نزاناں اے کوہنیں ناں یا انی اے وہد ءَ گاں، نیشنل پارٹی ءِ سروک و بلوچستان اسمبلی ءِ تہا اے وہد ءَ موسٹ سینئر کماش و کلانہ تریں سیاستدان ڈاکٹر مالک بلوچ چائنا ءَ ترگ ءَ ایں۔ اگاں ترگ ءَ نہ ایں ہم آئی ءَ ما بلوچستان اسمبلی ءِ تہا شور ءَ نہ گندگ ءَ ایں یا آئی ءَ ما ڈن ءَ شور ءَ نہ گندگ ءَ ایں یا احتجاج ءَ نہ گندگ ءَ ایں۔ اے بل ءِ بارہ ءَ ہیومن رائٹس کمیشن آف پاکستان ءَ ہم ترندی ءَ اے بل آئی ءَ را، آئی ءَ ایر جتگ ءَ۔ بلوچستان ءِ تہا انسانی اگبالانی سرا کار کنوکیں مردماں، بلوچستان ءِ تہا وکلا تنظیماں آ ہم اے بل ءَ را ایر جنگ ءَ۔ اصل جیڑہ اش انت، وزیر اعلی بلوچستان سرفراز بگٹی ءَ گوشتگ کہ چونکہ بلوچستان ءِ تہا ہمے گوشگ بیت کہ مسنگ پرسن، مردمانی گرگ، برگ، آوار جنگ و چست کنگ یک مزنیں جیڑہ اے۔ اے جیڑہ ءِ گیش و گیواری ءِ ہاترا اے بل آرگ بوتگ۔ بلے بدبہتی ایش انت کہ اے بل ءِ تہا لہتے انچیں شک مان انت کہ آ سرکار ءَ یا سرکاری ادارگان ءَ، لا انفورسمنٹ ادارگ کہ ہرچی ہستاں، آہان ءَ اے رضا دنت کہ آ کسی ءَ ہم دہشتکاری ءِ نام ءَ گپت کناں و 3 3 ماہ ءَ بند کت کناں۔ 3 ماہ ءَ کہ یک مردمے بند بی، چوناہا مطلب، بدبہتی ایش انت کہ بلوچستان ءِ تہا اے وہد ءَ مستریں جیڑہ مردمانی گرگ، برگ، چست کنگ و بیگواہ کنگ ءِ۔ یک نیمے سرکار اے منگ ءَ تیار نہ انت کہ او مردم گرگ و برگ بئیگ ءَ انت، مردم آوار جنگ بئیگ ءَ انت، چست کنگ بئیگ ءَ انت۔ دومی نیمگ ءَ اے گوشگ کہ او اگاں اے جیڑہ ہستیں گڑا اے جیڑہ ءَ بیا قانودی رنگے دیں۔ و قانودی رنگ چونیں رنگے دیں کہ قانود ءِ تہا اے چیز ءَ را مان کنیں کہ سرکار کسی ءَ را دہشت کاری ءِ نام ءَ یا دہشت کاری ءِ شک ءِ بنیاد ءَ گپت و 3 3 ماہ ءَ آئی ءَ بند کت کنت۔ سرکار ءِ نیمگ ءَ گوشگ اے بئیگ ءَ ایں کہ اے بل ءِ نپ ءُ سیت اشاں کہ دہشتکاری ءِ نام ءَ کسے ہم مردمان ءَ چست کنگ ءَ ایں، برگ ءَ ایں ءُ گوشگ بئیگ ءَ ایں۔ اے مردم سرکار ءِ گوشگ ہمیش ایں کہ اے وت وتارا بیگواہ کن انت ءُ پمیشکا یک کانودے آرگ بوتگ، اگاں کانودی ادارگ کسے ءَ را چست کناں برنت ءُ 3 ماہ ءَ تک آئی ءَ داشت کناں، آئی سرا انویسٹیگیٹ بی۔ او اے یک پوریں ٹیمے بنی، ٹیم آئی ءَ را انویسٹیگیٹ کنت ءُ تفتیش کن، چار ءُ تپاس کن آ مرد ءَ۔ بلے جیڑہ اش ایں کہ اے بل ءِ تہا اے شک مان کنگ بیتگ کہ اے ٹیم ءِ تہا یک سائیکیٹرسٹ مان بیتیں کہ آ نفسیات ءَ، پد دو فوجی ہم مان بیگو ءُ دو سول ادارگانی مردم مان بیگو۔ اے چی چار ءُ تپاس کننت؟ اے چار ءُ تپاس اے کننت کہ آ ہمے مردم کہ دہشتکاری ءِ شک ءَ گرگ بوتا، اے مردم ءِ ہیال ءُ لیکہ چی آں؟ انسانی اگبالانی مستریں خلاف ورزی ادا ہمیش ایں کہ یک انسانی ءِ تو مائنڈ سیٹ ءَ را چون زانت کنے کہ آئی ءِ نظریہ چی آں؟ اے 3 ماہ ءَ اے واسطہ دارگ بی کہ آئی ءِ نظریہ چی آں، چی ہیال ءُ لیکہ داریت، آئی ءِ نفسیاتی جیڑہ چی آں۔ نوں اے کارا سرکاری ادارگ کننت۔ ایشی سرا بلوچستان اسمبلی ءَ کہ تران بوتگا، گڑا ایم پی اے گوادر مولانا ہدایت الرحمان ءَ اے گپ گوشتگا ءُ سی ٹی ڈی ءِ حوالہ داتگا کہ بازیں انچیں مردم بوتگاں کہ گرگ بوتگاں، آوار جنگ بوتگاں ءُ آئی ءَ پد کشگ بوتگاں، گڑا ادارہ کجا بوتگاں؟ آ وَ ڈن ءَ کشگ بوتگاں، بگندے سرکار، سرکاری مردم نہ وَ انصاف دات کناں ءُ نہ منت کناں کہ سرکار ءِ دست مان بیتا۔ بلے بلوچستان ءِ تہا اے وڑیں کیس سک باز دیما اتکا کہ بلوچستان ءِ سرکار ءِ چیردستیں ادارگ کہ دہشتکاری ءِ بگیری ءَ کار کنگ ءَ ایں، C T D, C T D ءِ کسٹڈی ءَ، سی ٹی ڈی ءِ حوالاتانی تہا بندیں مردم کہ آ پیشیاں روگا بوتگاں، عدالت ءِ دیما پیش بوتگاں، آ جنگ کشگ ءُ دور دیگ بوتگاں ءُ پدا گوشگ بوتگ کہ مقابلہ ءَ جنگ بوتگاں۔ نوں اے بل اگاں سی ٹی ڈی ءَ را، اگاں چیریں ادارگاناں گیشیں پاور دنت کہ آ مردمے ءَ را 3 ماہ بند بکناں۔ بلے زانے جیڑہ اے نہ ایں کہ اے وہدا بلوچستان ءِ تہا سرکار کئی ایں، آ چونیں چونیں بل پاس کت کن ءُ کجام ادارگاناں چونیں چونیں پاور دات کن۔ جیڑہ اش ایں کہ بلوچستان ءِ تہا ہمے قوم پرستی ءِ دعویٰ کنوک، ہمے اسمبلیانی تہا اصل سیاست کنوک آ خاموش آں۔ اے بل بایدیں پاکستان ءِ مین اسٹریم میڈیا اگاں گپ نہ بی، بلوچستان ءِ تہا، بلوچستان اسمبلی ءِ باسک، بلوچستان ءِ تہا اپوزیشن سیاست کنوک، آ اے وہدا دگانی سرا بیتاں، روڈانی سرا بیتیں نا، اے گپ واضح کتیں نا کہ اے وڑیں بلے کہ بلوچستان ءِ تہا سجناں چہ مستریں جیڑہ انسانانی برگ، آوار جنگ، چست کنگ، بیگواہ کنگ، بے قانودی رنگا، نوں تو ایشی ءَ را یک قانودی رنگے دئے۔ گڑا جست اے ودی بی کہ اے بل اینٹی ٹیررسٹ ایکٹ 2025 اے دہشتکاری ءِ بگیری ءَ ایں یا بلوچانی چست کنگ ءُ بیگواہ کنگ ءِ حق ءَ ایں؟ بدبہتی ایش ایں کہ ہچ وڑیں ایشی سرا گپ نہ بوگ ءَ ایں۔ اپوزیشن گار ایں۔ اپوزیشن ہما وہد ءَ دیما کئیت ءُ گوشی کہ وہدے منا بلوچستان اسمبلی ءِ تہا سیٹ دیگ نہ بوتگا یا نیشنل اسمبلی ءَ منی ایم این اے گچین کنگ نہ بوتگا یا سینیٹ ءَ منارا نمائندگی نیست۔ اے بل کہ مرچی بلوچانی چکانی چست کنگ ءِ حق ءَ ءُ آئی ءَ قانودی رنگے دیگ بوتا، گڑا دیمترا وڈھ ءِ سیٹ، تربت ءِ سیٹ ءُ گوادر ءِ سیٹ یا جمعیت علماء اسلام، be N P, be N P عوامی، نیشنل پارٹی، جماعت اسلامی، حق دو تحریک، اے کہ اسمبلی ءِ تہا اے وہد ءَ استاں ءُ بنت ایں، اے نہ باں۔ ءُ ایشانی نہ بئیگ ءَ ہم قانودی رنگ دیگ بی۔ بدبہتی ایں بلوچستان ءِ ہچ وڑیں حال ءِ سرا ڈسکشن نہ بی۔ بلوچستان ءِ تہا چی بئیگ ءَ ہمے نمائندہ بل ءَ ایشانی کریڈیبلٹی ہچ نیست۔ اے اسمبلی ءِ تہا نشتگاں کسی ءِ آشرواد گون انت۔ بلے اے آہانی ذمہ واری بی کہ کوکار بکناں، بگریواں، جاک بکناں۔ ہما مات کہ ڈن ءَ در کئیت ایں، اے وہدا آئی ءَ وتی چک ءِ عکس گون ایں ءُ جست کنگ ءَ ایں کہ منی چک کجا ایں؟ تو آئی ءَ را اے گوشے کہ تئی چک من قانود ءِ بنیاد ءَ برتا ءُ قانونی حق منا راست ایں کہ آئی ءَ 3 ماہ بیگواہ بکناں۔